كينا انا قوس كان كما وهي اللي من كينا هارون ساق مقالة ولي هدينا للدين انا قلنا دينا عن كقالين وانقين ما ناديني رواي ما نادى رواي اخي قويتا dadkaas intuu Yurub tagay dhahay waan reebnay dadkaas nooma anag mana qaadan halkiis maana dirsanin maana yeerin ayaga iska tagay waan ruux iska hadle iska hadalka sanad waxba nooguma tolo aadan wuu socon ilaa santuuqa ismeesha gaadin ayinu harun oo qaadan ma jiro hal ogaado iyo waxa inna salaam manna masalan manna masalan manna masalan aw waxa oo wsa aw aan mad wa ogolahay tala magnimadan ogolahay ogaadeen baan ogolahay islaam baan ogolahay laakiin wax qaloocan ma qaadanayo ogaado Thank you.
مانتا شربا هلكن كدعي او بيلها عاودا بيل كترسن با ميشا كوكولنتي وحانا لغا هدلاي ارين كوسابسن غوريا سنتكا او لو ترتاميو سنت هذا فود نغوصو هايو او عدن اي ما عرفتي هو كقبطي اما هو اي هايسو اين اي ودو او نيكالا سو سارينا عن عنيقا هاي اي وحانا فوكاين كينا مانتا انان كهذا اللو ارنكو سابسن شرار كدعين حق نيروبي اسبوعي حد لسو دافاي او لوغو ييري اما لوغو مقعابي انا اي هايان شرار قدي كالسعودة طبقا اما باشا ان كدلان اي كوريا ليرا هدو تلموغي وحان رمنا هال انا كدواجينا هالكن فيسكا سينة تها وحفيس كورميرا وحفيس اتاغن انو الالا كسامية مامولكا دولد دخوصة قبلكا انو الالا كسامية رأسمالكا سوغاليو استعمال كيسا انو كهرتغا حدي فسهاد اجرو انو كهرتغا حدي حق درها جرتا انو ادادالا او غرب او نغو دولد حدي دباب اي جران حقا كوري حدي دباب اي جران دولد قبلك ام اكزكتفك ايو بارمانك هوسي ده ده هادين تود امورا فربادن ايو حفيسك سنتك و حرسارن يعني مارك حفيسك هاساق ايه وحفيس اي ددوينها كاونتك اسكاليهن حفيس او معرك تي نكا قبنها او امين ايو يو نقونا يا سنتها اما انت يسكو امادان اي كوه ده هلاين ادي سنت اي نقو أنا جابنا أنا نود معها، وأيوه حنو حين قلنا يلا بنين أويس دورتنا أيق الحوض، تدوين هنا ما عرفتي لا لم جحابي أو حبك أوجين بحجره، وحن نك السنة تها مو إذا كذا قبنا يوم مركا إذا أو كرمير بركة قبنا ها مجره، ويا والله بنين أويس صار دورتنا، وما عرفتي أيق إسك إسكيرن، وأيق مركا سنة أتكو صار دورتنا. سنتها وأبها كاونتيكا سنتها وأبها كاونتيكا وأنك في سهادك أما دبابك كإيمانا يو كاونتيكا أما هلا إيمادو إكزيكتيفكا أما هلا إيمادو بركة دولتو أما بارمانك خوص هلا إيمادا وحاوي حفيسك لربا إنو إستاغو رأس مالك سحق إن لو قيبيا إنا لبدا guriga iyo guriga baarlamaanka ee gobolka iyo gabanaha ama iyo dawladdiisa inay wada shaqeeyaan haduu dhibab ka jiro dhaxdhaxaadintooda inuu istaago hadii gabanaha uu dhib wado inuu ayaga la shaqeeyo oo gabanaha wixii qalad uu galay oo laga saxo hadii gabanaha uu dhib ka jiro oo kore uu ku saxan yahay wixii qalad oo ay wadaan dawladda hoose inuu garab uga noqdo xagga sarta ee kore uu garab uga noqdo marka nin waxa la rabaa inuu noqdo xafiiska madax banaan oo dadweynaha ku xiran ma ogiye dad is soo doortay meesho wada ah ku soo heshiyeen qabiil laba qabiil oo countingan dadka aad iyo aad qabaailka faraha badan ku nool is soo doorteen dhaxdooda oo ay dhahayn anaga qaadanayna sida isku soo doorteen ma noqon karo waxaan kala rabaa inaan meeshan shaaca ka qaado kaba soo qaad arin waxa la yiri qabaail bax ku xirnaa haddana beesha samowada wax ay ku heshiisay ilaa ay waqtigan u soo raaceen oo midnimo iyada dhaxdeede oo maanta beesha cawda intay kula fariisato oo ay dhahayso waxan qaado iyo waxaas adna qaada ma jirta sanad way u taagan yihiin waliba dad badan bay ugu taagan yihiin gabana way u taagan yihiin waman rab way u taagan yihiin deputy governor way rabaan labada dhinacba way ka rabaan marka waxa aslama loo fariisanay oo lagu wada hadli baan aniga garanayo xaqa cawda soo gal inta kursi aan sheegay kulli waa u wada taaganay waxaan ka ahayn deputy governor ilaa ay waqtiga nin cawda la soo helay nin deputy governor uu ma jira xaqa beesha sam awlihan wey marba u taagan yihiin sanad way u taagan yihiin gabana way u taagan yihiin
وحا مركز دتك ولا عليهن حق انت نيروبي فيريسني اسو شيغيان كان ان قادنا كان ان قادنا لليهي يعني اني مركز غرانين فك حتى هدا انه قوت ودا هادل قويس قويس او وحان ما عرفتي وحان اساسينا وحان قيبسنا اي نقطه مركز تا ايده تو ان سكونينين وي حد انه ولبو تاغن يحي مركز وحا لا ربا دتك تاغنا ددوينه انه او كان كاونتيكا وي وحوي ديستان waxa ay sameeynaan ama shaqada ay qabanayaan dadweynaha ay ka galaan dadweynaha markay galaan dadweynaha go'aan ha gaaro ninkay dooranayaan sanadkii uu dooranayaan deputy governor iyo governor iswataanka kubay dooranayaan wumar rabiye dooranayaan marka ay go'aan ha gaaraan maxay alay intaas oo wumar rabba beer walba ka taagan marka intaan insiinayna kana insiinayna wax socon ma aha انت اساسا سند باتاجن غمانيال سدح با دد كلو شيشيغينا وي جيران لكن waxaan ognahay sadex tabeel nimba meel inuu ka taagan yahay laga tiran ha sida laga hadlay waxa weeye waa la qaybsaday hadii la qaybsaday waxa lagu wada hadlay beesha samowadal inay qaadato sanadka iyo gabanaal ku xigeenka inay qaadato beesha awdaagna inay qaadato gamanaha ويوم ربك سو حار ما ينكو شيغو سدا اجل لي هي سمودل و او تاغين هي ومرب و او تاغين هي غمانه سند كان marka aad siinayso oo aad ka filayso in aad kaga hesho hoori gamana yaan garanayn maxay leey marku asaga naftiisa ba garanana ba u taagan yahay asaga naftiisa gabana u taagan samowada marka maxuu kaga helaya su'aal aad ma aragtay qiimaha ule meesha jiro waa ka ومرب و او تاغين هي mid ka aad la soo qaaday aad aad leedahay waan seeni oo cod aqbaan u soo qaaday ka way samowada lagu taagan yahay wumar rabu u taagan yahay hadii wax la soo dayni maxaa xaq u dayneyn hadii wax la soo dayni samowada muxuu gabana u dayneyn muxuu wumar rabu ku cod aqbaan u leeyahay waan qaadanay muxuu san u dayneyn maxaa marka la soo leeyahay cod aqbaan hadaayo sanad maxaa la soo leeyahay cod aqbaan hadaayo sanad marka waxaa way inta aad la soo sheego aniguba arinta hadda qaybinta qoys qoys oo sida wax loogu qaybsanay xogaa aan xogaa ka yara aad aan u sii jecelayn ani aan ahaane oo qof walba wax qabadkiisa in lagu soo doorto account uu soo jecelahay haddana waxaan rabaa haddii go'aan la gaare labadii beel oo heshiiyeen inay ka wada hadlaan iyagoo labada ayo dhaxwada heshiiyeen wax ku heshiiyeen inay wada hadlaan ma ogiye arinta cayriin inuu isku doono inuu isku kabo ma dhici karto لفتها هداي جبتو لفها ميلها يرير أنا نتك واحد كابميه لكنه وحي يرى أو كاف اللي رمهرت أنا أسكو كيرة توي موجية هنا هذا كوبين كوبين وين أنا أسكو قبلني كوبين حاجة يا له ما يكبني ما كبني يسوع واحد أسكو إيماني معه مركب وحاوي وحان جريم بالسكو كيرة وحان جريم بالسكو هير هير هاي واحد سعوني أنا معه مركب وحاربا كاونتكن وحقبت كدت كأنه واحد صار دورته أنا وأنت أنا هاي شن تهدى الصور ده في تفيز كسنة كسيدو أها وحن بلن خقادي إن أن كونتين كسيدا ودامايا أول سنة أول سنة برمان لي صار دورتي كونتين كعارس واللي جاي غانا وحقبت كي جوا اللي جاي غانا لين مساحات كهرتج أو كربش كهري ما تينا واللي جاي غانا لين حقاني وحقه إلى عليه ودتك jaal inuu isku wada inaan ahay waa la ogyahay tii ayada ahaydu ma rabaa igan faafi inta ka soo durjiyo county inaan wada gaarsiyo siyaasinta waxaan ka bari aad iyo aad uga bariya dadweynaha wax uu ku kala tagi inaan la gelin anaga soomaali baan nahay saaf labood baan nahay xogaa saaf labood aanan nahay haddii siyaasadda lagu xiro arrin qabiil xamaasad baa tolki gali dadka isku hor imaad iyo dhib ayaa imaani kara waxaan rabnaa marka inaan arko nin gabana ah oo samowada oo la arko inuu waajil asaara ama ku janaayo ama wax qabadka asaga uu la imaaday ama uu dhahay waan qabanaya inay lagu doorto labada beela kale ee la ilaahay uu cod ka helo waxaan rabaa inaan arko nin cawlihan oo cod ka helahay cawlaaq ama labada cid kale waxaan rabaa nin cawlaaq oo waxa uu la imaaday ama raayiga asaga uu la imaaday awgeeda muddo gaashay intuu tago kuura ka helay dadaab intuu tago kuura ka helay
والله يسدح حبيبي صابر يكره أسوأنا إن الشك قليل ما عرفتي وقلالي أنت أنا فيرن بيش على أو أنا كهينن كان كلا سكنه وربيش عول هن أو أنا كهينن سكنه إنه بلام بلا إلا يبرع ومرة أود كورة وخطا وحرب دتك ما دحنا أها الصوت لصوق عتي دحنا بلا صوق عتن إليه وحرمنا هنا نستعمله وحرمنا قبلنا نما دتكنا يسقولا أنا مرك وحرب تاعي أنا كشقي إلكشن كانوا تاجري dadka inay dadweynaha yaanu taagnaani dadweynaha iyo maamulkooda isku wadintooda dad islaam aanahay dadka in la kala geeynin dhig u dhicin ee la soo galana si xaq ah maaragtay loo maaragtay loo maamulo looguna wax qabto yaan rabaa raasimaalka soo gali haduun in caawada soo galo waxaan rabaa ilaahay raaho asaga u nasiibo waxaan rabaa gaasho hadii laga soo dooranin أما لغا سو دورانين مسالاني انو غان بخيرين ديغا ما سو دورانين اوغيد انا وحانو ايستاغي نيكا نيكاس ان سو دورانين ان لا قادينين يانو ايستاغي هادين العاونين سو غلو لذلك انو وحل بدادابي غاشا غيسنين يانو ايستاغي او سب كاونتي اش غلا اوسن قادينين هادونين سمول سو غلو حيفتا انو قادانين اسغانا وحي سو غلو وحبت الآدم وحرب قبائل والبع نك كسو استاجي إنا يقول أنا جانا نك كرهنا إلا تجاري خرنا وارجنا منو كم تقول معمول كره إنا يوكينا أنا يطيرين أنا جام وحن هلي كرنا أود أما قودة أما بدنانتا عن كرسي أوه أو قاعدة كرنا كم تقول ميان قمنا أو إيش درابين بيش سموه سد حنين بقى حد تاعن أو كاونتي كان كتاعن بس سموه أنك قد ما يسوس شرحوه لا بد قوي سكله وح أكلت لونتان بس سموه أيو عد كدورنا نايا مها وحالس كده يدعية سموه اللي يريد يسأو جد إنه جبرنا نقوم كريم أنا وحرب عرنت أنا أدي أب وجهرته وحرب نول بقى أما عدي ركضلا أما توين كدلا نول بكاونتي كان حرام إنه الوصول دارته هدور بكاونتي كان إنه مامرو نول بإنه الوصول دارته محو كاونتي كان قبنا يا ما أقوله إسكت كده شيء أدار هوا صار يربو كده شيء متوه توه يربو كده شيء إن أنا الوصول دارني مركب وحرام ولا له نسمو هذا إنه إسكت جب حال رأي هذه جربة أي قال لي كالي دبتي إنه سنة القادة هبلو قادة حق بعد أولي هذا هاي لبده قوي سكله سيدا أقو ترتمين قبنا عادي كان إنه أقو ترتمته ترتن واحد كاونتي يبغى قبل شيك وها والله أركع أدي وغيرت ها وحي لبده سحق درين تاخد دقة تطب كلا بارك تيجي سيسي ستو أنا والله أركع إنه وحكا سهر وبيلها كلا يو بحسنا هو الكلا وبدئه وها والله أركع إنه ولا لقان مركو وحرمنا دتك إني أدي أد يكون حساب تمام وحقبك يعني لو حساب تمن بلا وين ما كده شيء أنا قيس كأي قيس كأي إزغور سري سياسي أهان أسوغور سري أنا قا وح قادرين أنا قا وح قادرين محارتين إنها تميسين طبعا خلي أنت ذهبت إنها تجيسين أنت عصب بلا كنول قال لي مسلم ما مشان كنول عارنا روحي دتك وقبلني كاونت وقبلني إنه شيء قو ووريقو سب كاونت والبقوت تقو أو كاونت كاونت والبقوت تقو أبوت تقو بوي قبيل قبيل كتقو الوشرين اللي دايو قبيل قبيل كتقو الوشرين اللي دايو كاونتي كاونتي وادوار انتو اوتاقو وحقبان او شاقو او ايق على شرق ودع انو والبو ايمهادو واد اوتاقو واد كدتك سخونا هدو كوكويا كنول هدو جلوة كنول هدو سومالي كالتاك بسكوو ييرو او سيدا وحقبات لوغو شاقو ماشا مانتا وانو سكور ماني وانو سكور ماني اغن نيرو بك العصاب تات اذن واني قبيل كبدا شاي marku arintan soo qaaday qabiil buu yeeray oo sheegay arintu waa watay anuu taagan yahay sanata waa la qaaday qabiilku ka dhashay uu la qaaday su'aal yiri tiibo hadda waa qabiilka kama harin uu na socon ma haray dadkaas intuu Nairobi taga dhahay waan reebnay dadkaas nooma hanag mana qaadan halkiis mana dirsanin ana wax mana dhin mana yeerin ayga iska tagay waan ruux iska hadlay قال قسنا على واحد بنو ما طول هذا هو صعاني الا سنتوقش مشي قاعد الى يرادو اما هو سوغا ام دعتا الى يبو تالا وكان هو كاس وكب اوكي سمارتي كو
الشرف هذا قد حجلو اللي جاي مد حجلي ما انت انا محل حجلي ادو على هذا الدق دق هو سنة وعلى هذا وانا اللي قيبي يرب انا اللي قيبي وكوين مكان با يوم ما اريد تجلو لحدي لانه اللي قيبي خوش والله سدح دخوش فننا ودوخا سدح دخوش نين دوخ وياي حدنا أنا وشامنا حدنا قضي على جرا نلتا لنا نين من اللي دتكن لك حيسنا أنا مشي قد بغل كنو مشي جف وينوي جف جف وينوي وهي نمين كاكينا أنا قوس كان كم حبا وهي نمين كاكينا هارون ساق مقالة ولي هدينا لدي أنا قلنا دينا حكا قليل وانقيل هدينا لدي وحن لو هدينا لدي أنا قلنا دينا حكا قليل وانقيل بني ninku u darantay ana ragu aniga todoba boqol meel aan aad u waaxo imaaday qaybis ma rabo midna ma raba laakiin cidi aniga aan ka dhashay aan jeemelay yahad la qaybinay kali barka ma hayo dadkan tan boqor kan barka ma hayo wallo yiri wax soconay ma بدي أنت كب هذا الصعود مش مجالك من له حساب سنة تاس ولا هذا نبغى نقولنا خوسك نقول منك يسلون دافع قي بيسل الدافع من له ما خوف قي بيسل داس ما ترى السو ما داس ما قي بيسل لا تك جيت كبخور كل جسوا ساري وان إيشينا ولي مديدي ولي مديدي أنا قاعد شيء من كارون شيء من عمود واحد ما أنا لكن كوفيل أنا حتى أقول لي تي هارون تي عمود واحد ما هي رقوس كي لبابينا جيد والله بابينا ليك رقوس كي لبابينا هنا ما أنا أموسى ورانا لطافة عند الحجلة من مذور قيبنا هل لطافة حالات ما عرفت منك أذية نمل منك خوش كنتوا على هلا سيو جيت كبخور كسامرتو جيت كنا سامرتو هدي لي على علي توب دخلني مدرس مرور ومجاريش ليش مرور ومجاريش به نيروبي لكن مرور مسودا بس دير بس ما شدنا نأدب من هذا وعلينا. كذا. وأنا دين شيء هيا أما بيش عن الهض هيو أنا بيش عود أقبل كبده. وهذه مبان. تلمو قانا عود أقبل. مجع اللي وحلك كلا وضو معها نبي عدى يدم معه. في هارون بان هذنا. وقوسة. وعوي حالي راد محو هاي على الآن لفقد دون اللو ما جوفته لفقد دون اللو ما جوفته يصير مالتر وح ماشي نكدر يا وح نيروب كدر وح آن استبولي كرد اسمه دبولي كرد هذا الكيت توصل نوار هذا قالوا عركنا وعلي راح جالي ما قعي قبى هذا قالوا عركو أنا عوض أخو عركو وعوي آدم سو وكذا شهارون وهاوي مانا سياسي وينا هارون يؤيه وعكستاها النقدة
أنا هارون وحمانا سياد من قوس النوء آلسو أساق إنك الدون إنو دولك كدر أساق دولك قري أغادة وانا دوغا حكا ميرو بجرو وانا دوغ أدبان أوغا أدبان أوغا وهم ماشا اللوغو يرير هنا وحي كينا يينو هارون وقاضن مجرو هلا أوغا يا وحي مثلان منا مثلان منا مثلان منا مثلان أو أغو أغو سا أو أغن مدوا أقول هاي تلمو قلني مدان أقول هاي وغادين بان أقول هاي إسلام بان أقول هاي لكن وحق الله عن مقاعدنا هي وغادي قد جلال يراه داي